ما وجهك دا يلاش يهث نحسبك سليغ مغلغ ذي اللاب وراش هل تسقوذ غسميغ فوفغاذ قخامولاش الطاقس تبنو الحيض خسكن خسكن السناك ذولاش لمعنا وقوذ غدي ليغ ولاش ميقبغا ديلي أدي لبش ذي ثلوفا يسلو لفو يدين نور للي يلاش أدي أوي الشوفا يزقى يتبدي لتكلي الشغل ناس ذي سوفا ذقو بريديس ذقو بريديس ما نغلي نتساعد غاك نيدا سيوفا أوال ما تشي ذا سفرو وردك يعجب استسلغ مناثي عدث نتسو سكولاغ اذي توسفو وركي نفع وركي تضرو ورتساد وزدت ساكر ايولاش كش تزرو السفر كانت قيمه اشحال بويدك يثر النسمك انت سلا حريصة ستلن لتسبان نقول ومكيك شبحتك ديس اشحال بويدك يثر النسمك انت سلا حريصة سنة لا تتبان نقول ومكيك شبحتك ديسة إذا من لتزال إن البطل يعشل تكريسة أغرق من ذك شرنان نقول يوم نقبل ليديسة إذا من لتزال إن البطل يعشل تكريسة أغرق من ذك شرنان نقول يوم نقبل ليديسة من السوية نصف الحسن سيمن طيما سعد ولون نغشي ظل حمولة دشلاوينا سردي ثمن السوية نصف الحسن سيمن طيما سعد ولون نغشي ظل حمولة دشلاوينا نغل كل نفس ولقاض ويسمر حتى غياوينا تفسم الديب وضلع عياض تفر مذفير السوسميرة نغل كل الناس ولقاب ويسمر حتى غياوينا تفسم الديب وضلع عياض تفر مذفير السوسميرة بيكورتش طلق درك الودي فهمي ما بيليك استفحست المنك وررت ديت كلمة الحقيس بيكورتش طلق درك الودي فهمي ما بيليك اسمع راني في الله يفراني ونديرك استفحست المنك وررت ديت كلمة الحقيس هيا كله السلام عليكم خوتنا كاع خوتنا السلام عليكم مير فوزا تاقيت بيه في حياتي الناس ملاح الناس ملاح ما تيماجينيش صحي الجريم يا سي بوكو صحي على بالي يا سي ايه مير شيرتوغ في المغرب كاع يا سي جريم يا سي صحي سلمك صحي صحي سلمك ولا فدير فوجر جرى ذي الكر ولا ذر ويسا السلام عليكم الزول في اللوان خاوتي خواتاتي الجزائريين كاع هادو سي مي فوازا فوالا شافوني ندير لايف باسكو في اللايف ما في الدار ما نقدرش على البروي او ميم طون لا كونيكسيون لو بروبليم سورتو لو بلو دور سي لا كونيكسيون على لا ميزون الوغ جو بريفير ديتر دون ما فواتور اليز فوالا اون سيكوريتي كاع ولاد حومتي ما كاش ها البق وما يزغوش سون كونتي اوت شوز ها فهم يفهم والبهيمة يتبسم
الحمد لله رانا اون سيكوريتي كونتر لي كريمينال. ولاد الحرام حاشاكم، هاد الحرام ما يجوزوش معنا. واش حبيت نقول لكم خوتي خواتاتي، يفو كومبروندر ان سمومون جي ان غران سوسي. جو كومونس باغ لا ديجا، مون غران سوسي سي ما باج اي لومبوزيي. اون اي 110 بيرسون وقيلا، ولا مانيش نشوف ميم با شحال اللي راهم اون لين. كنا في 2005 3000 4000 ميكسرو هنا لا باج ولاد الحرام. واش تحب شوفوا شحال لي زانترديكسيون اللي عندي، ما على باليش تشوفوا اروج. هادي كاع سي لي زانترديكسيون. هاوليك وحده، هاي ليك الدوزيام، هاي ليك الدوزيام. يا جيل دروا بريسك ريان دي تو في لا باج. ايوي سي نورمال، ما عندهمش كيما يقولوا وكو سا اللي مير نقصت. فوالا ما عندهمش الرجوليه باش يقابلونا بلي زيدي ولا بلي برينسيپ ولا فيك ان بروجي. ولا سوا يكذبوا سوا يفون لي سينيالمون. هذا واش عندهم كوم كوم ترافاي، اي بوف با فير اوترمون. لا غالب لا لاشتي عندهم سي اون فالور. لا غالب جلي توجور فوالا الور لا لاشتي بوغو سي اون فالور. الور موا جو مرباس با سا. اي فون تو بور مي فير بارلي تو لي سوار تو لي سوار تو لي سوار. والله ما نقيمهم، كيما قلتها لكم انا كيما نقولوا بالعربيه، ارمي الماء لو سخفوا للنيتواي. لو كان جاوا رجال، هاي بدات لا كونيكسيون تروح في فيسبوك يوتيوب. بور الماما سافا. لا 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 يا ماما يا ماما. ماوي الور وقيلا سي ان اباد كي افي سا. Alors ils font tout pour me parler pour je réponds à chaque fois des sacs poubelles, des merdes, parce qu'ils diront SMBA. Huma ou les projets t'as huma ou les tarouches de commerce. Adore bien les idées que tu as. Hey, donne-nous ce que de quoi tu es capable, de que tu penses du pays ou la chaotena ou la souffrance du peuple ou l'avenir de ce pays. Voilà. Donc quand j'ai tourgel, me dis-bouche. ديزاني تهضروا غير على راجل واحد باسكو خلاص جوزي كرازي. هذا نعاودها لكم اليوم باش تفهموها ملي تدخل في راسكم. هذا نسميوه الكولونياليزم ا ديستونس. الكولونياليزم ا ديستونس سي كوا؟ كي تستعمر واحد يرقد بيك وينوض بيك ويهترف بيك. فوالا سي سا الكولونياليزم. والله انا ما نقيمكم، والله يا لو كان تطلعوا لسما سي فري طون زون طون هكذا. Je vous glisse un mot, comme aujourd'hui par exemple. حبيت نجاوب واحد طحان مرخص، واحد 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 الكلب كوم يانا با سور سات تيغ. وجهو اليوم شفتو يا حفيظ يا ستار، يعني دلو ربي ميم في وجهو، ما عندوش ميم با ريحة رجال، ريحة تاع إرهابي ما كاش. سي تا راشا ديست اوفيسيال، اه ما كاش فيها لعب. اي سي سون امي اكتيال كي لا كونفيرمي. انا كنت ما اتاكي او طونك اسلاميست. راشا ديس دخلت في لاباج تاعو شفت واش يبارطاجي وين مبرونجي. ان بعد مون هذاك تاع مون ادفيرسير مون انمي اي ما كونتاكتي بور مو دير. حكيتها لكم ديجا حكايه ما نعاودهاش. قال لي اودي سي كونفيرمي سي تاع راشا ديس. درك نجوز لكم الميساج باش نرخصهم انكور اون فوا. درك ولاو زعما حباب هاد الطحان هاد الكلب. هاوريك شوفوا وجهه يا الخاوة. شوفوا وجهه. السلام عليكم. شوفوا وجهه. بونجور تو الموند. شوفوا وجهه. نادر لي. والله ما تجيش في لاباج تاعي يا وليدي، تي راه اوكين شونس. روح عند كوافا كيما انت، عند الشمايات، عند الارهابيين كيما انت وتهضر. لاباج تاعي ما طلعش. الور دو جو لوي دي ديرنيرمون جو لوي سورتي بلان دو بيتيز كي كان هنا في البلاد. وخرجت له وحده. دا دراهم نتاع لي كوتيزاسيون اللي ليموهم الناس. هو درك دار ليها مونتاج زعما
سرقهم من الكونت. نو مسيو لي كوتيزاسيون ما دخلتهمش. اللي قالها لي انا ماشي رخيص كيما انت باش نقول اسمو. ولد بلادي نحبو يحبني وراجل وفحل عليك دون تو لي دومين. ما مو جا ان كور تبالونس با ولاد بلادي جامي دو لا في. لو كان نموت بالشر باش نوري لك راجل يا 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 المرخص اللي قالها لي ندير راسي يتقطع ديجا قبل ما توصل لفرنسا. هيا درنا في البلاد ان ديمونتي كاع في القصر. ما ديتش المال تاع الزواليه بعدهم. ايا درنا ان ديمونتي في القصر. ما كنتش تعطي لي لوجمون سوسيو بتشيبا. هيا فازي كي كنت مير ادجوا ودرنا الموندار لايف قال لهم مير ادجوا ولا مير كيف كيف. او يا الخوه مير ادجوا ولا مير كيف كيف. ما تمسخرش يا المرخص. تو سا جو مون فو تو ما مناسي. وراني سمعت جاني خبرك واقيلا راك جاي. ايما شحال فرحة شحال فرحت كي سمعت راك جاي. مرحبا بك يا مرحبا بك يا المرخص مرحبا بك. مي حبيت نعطيك كونساي ما تجيش وحدك. جيب كاع جماعة إرهابية هذيك جيبها معك. علاش تجي وحدك؟ تجي باش دير كاش انقلاب هنا ولا كاش بروجي ولا مرحبا بك. تشم ناس بابا كوم لا ديرنيغ فوا جيت القهوة تاع حسن فادري السناني. لهنا كي تجي تعيط ما تشورا با سات شونس. سي سور سيرتان تشورا با سات شونس. حبيت نقول لك كي تجي عيط لي. ها هو انا نجي نشوفك والله غير نجي نشوفك. يا لا يا مع من راك تلعب يا المرخص. مع من راك تلعب يا المرخص. مع من طحت الشهيد هذاك اللي سبيتو دو شيان يفا تكوتي تخي شيغ. لي مناس هادوك يفون تكوتي شيغ. بلا جدك ليله تاع قبول قلت لي جلايس كروكري تجيبها بلا جدك. هذاك واسمو تاع الفيلاج تاعنا اللي خلقت عليا الدعايه تجيبو بلا جدك. نوريلك نخمجك غراس ميز افوكا اي لا جيستيس دو مون بي. نخمجك ما حبيتش نعطيك في فرنسا والله ما على بالي بك في فرنسا. في فرنسا عندي شغل مع واحد اخرين. انت هنا على بالي باللي تي فا بروندر لو ريسك دو رونتري. ادخل يا التيروريست يا الارهابي. ها الحياه تاعك باينه يا الرب باين. لي بارطاج تاعك باينين. لو كومبورتمون تاعك باين. واش درت لك بور ماتاكي؟ وين تعرفني؟ وين تعرف ربي تاعي؟ وين تعرفني؟ وين نعرفك؟ عمري ما شفتك في حياتي. لا بروميير فوا 2017 كون تو ماتاكي شتي ريبوندو شتي انسولتي. شتي انسولتي باسكو تي با ان هوم. كون شتي انسولتي تافي كوا يا المرخص يا الطحان. رحت تبكي لا بوليس فرونسيز. مي مو ابلي بور سيسي سو كونفلي. علاش رحت لابوليس؟ يا قلت لك نجيك. سبيت بابا نجيك. اللي ما يموتش على باباه ماشي باباه طحان. اللي ما يقتلش على باباه ماشي راجل. او واش ما فيها والو. سي نورمال سي كوم ساك سباس. بابا كاع الناس تترعد منه كي كان في الحرب. يا المرخص كيما ماشي كيما الطحان كيما انت. والمرخص كيما انت تسبوه الشيان قتلوه كي الكلب. نوري لك كيفاش بابا كلب. نوري لك بابا كيفاش كلب. كاع الدعايات هذوك او سون كونتي الكيدنابينغ تو لا روكوني دو توا ميم سون كونتي تي فوني ماتوندر كوم اون بروستيتوي دون ان بار. الحياه تاعك باين باللي خامج رخيص ما عندك لا نيف لا ريان دي تو ريان. اه تي تاتاكا موا ديبي 2000 يا خاوتي. سي كالكان كي ساتاكا موا ديبي 2017 جو لو كوني با. نصبر له نسكت نولي انا طحان في طريق ولا معاك لا في لامور. مي كي سمعت والله العظيم غير فرحت كي سمعت بلي راك جاي. او لا لا كال بليزير. مي نعطيك كونساي ما تجيش وحدك. جيب كاع ليكيب هذيك تاعك المرخص كاع تاعك هذاك جيبو فوالا. نشوفو من بعد نشوفو في العداله. العداله هي تحكم. نحطو لي كومونتير تاعك لي زانسولت تاعك لي مناس تاعك ونحطو واش قلت لك انا ونشوفو.
بريبار توا دي بونز افوكا الا عندك دراهم. يا المرخص يا المرخص. اسمع لو كنت جيت راجل لاني ديرنير وين كنت؟ كنت اون فاس دو شيتو ولا لا؟ ياك كان على بالك كون جيت راجل في سان برييست عند حسين في البار، تلاقيت مع محمد ومالو، تلاقيت كاع مع قبائل تاعنا تمام، علاش ما خرجتش من الدار؟ جيتي اون فاس دو طون ابارتومون سي فرو با؟ علاش ما خرجتش من الدار؟ ما تقدرش تخرج، ما تقدرش تخرج، ما عندك حتى رجله. يا خلاني ديرنير كنت تما. الوغ الا راك راجل باش ما نحكيش عليك بزاف، ما نعطيكش قيمه الزوبيه، انا ما نقربش ليها. الا راك راجل عيط لهنا للبلاد يديروا لك تيمونياج باللي ما باتش المال تاع الزواليه يا المرخص بهم اللي هربت لفرنسا. ها شكون اللي داك؟ شكون اللي داك؟ داتك مرتك اللي داتك. من بعد وليت جبتها لهنا بقات مسكينه هنايا وانت تريح تريح. من بعد عاود وليت ديتها. ايوا ايوا نعرف كاع التاريخ تاعك. وانا التاريخ تاعي طري بروبر يا الكلب يا المرخص. انا كي كنت ندور في الجي كي كنت صغير انت ما تقدرش تدخل الزناقي تاع الجي. انت كافي انت كافي في الدشره، من الدشره ما خرجت تعرف تروح للساحل. تشطح بليك لاكيط ديال الكافي البارح تو لا غوكوني وفات جو لي دير لايف تاع تاع البارح جلي راجوتي انكور في الدوسي. واش قلت البارح؟ جلي راجوتي. ما تخممش اشترات با دون سكوند. انا كي ديكلاريت الكرا نروح جوسكو بو او بو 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 جوسكا لا فان دو مي جور. ان شاء الله نموت كيما بابا الشاه ما يفحل. راجل عليك يا الكلب. انت لو كان في هذاك الوقت كي كنت ندور في الجي طلع مسغري عريوك ويبعتوك ابي للبلاد. دخل ابي انت انت تدور في الجي في هذاك الوقت. مرخص كيما انت كافي كيما انت تدور في الجي. الجي تاع ولادها يا المبكبك يا الطحان. مزري بال دريبه واش رحت من مزري بال اليوم وبقى على خير. هذا ما كان لليوم. علاش رحت لليوم؟ باسكو كاين ولاد بلادنا بزاف تما تتخبى توجور مور ولاد بلادك. انت تصدم دون جون فيل وحدك وتجيب روحك وتسلك روحك ما تسواش. على وجهك كلش باين. اخوتي اليوم خلاص الرخاص هادو ما نهدرش عليهم والله ما نسمع لهم. انا بقى لي واحد الكلب سمحوا لي برك حميد تاع تاع تبارطاجي سيت فيديو زعما بور دير كو جو مون. ياك قلتها لكم نعاودها لك اليوم يا طحان يا المرخص يا الكلب. قلت باللي انا نكذب. وي داكور درك نشوفوا شكون يكذب. ياك تجوزتها انت اللي قلت لي على الطحان هذا رشاد نو ها الميساج هو هنايا جوزتو ديرنارمون. نعاود اشاك فوا نجوزو اللي ما شافوش يشوفو. ودرك ولاو حباب كانوا يتسبوا يا الخاوه دون مانيير ما تامنش عقلك. ودرك ولاو دي تري تري بون زامي يا عباد الله باش تشوف الرخص وين يوصل. استنى بركاع دقيقة درك نجيبو. بارطاجي تاع ميروشكي لاباجيني بارطاجي. سمحوا لي برك نطلع هنا الصون باش تسمعوا تاع تاع هذا ويحل الفيان. بارطاجي واحد الكلب كيما هذا. يما يما طحت مع الكلاب. انا راني نضرب مع الشيفات تاعكم مع دهينة مع زيتوت مع فرحات مهني وانتوما واش انتوما كلاب باش ما نقيمكمش ما نحبطش النيفو ليكم. باش يعني تكون في بالكم. حلي هادي جديدة السنة والله غير نجبدها. ها سمعوا يا الخاوة سمعوا سمعوا ولي المرخص هذا شوك بارطاجي فلاك ولي هاوليك الكود تاعو وفي مغارة تعرف صاحبي
اش دينا انيا كيغاردي لو الي اون لي اون تران دو دوموندي كيل نو سوا با انتيري دون اون الجيري عرب مسلمان اي نو لا بوبليكاسيون غيثرا سمعنا سا فو تو دير كو c'est un c'est un extrémiste ou plutôt c'est un intégriste soi-disant. Oh, parce magnifique. Que quand il publie ça, ça veut dire que il est contre d'une manière ou d'une autre, il est contre, c'est quand même le mac quoi. Mais alors qu'une scène, c'est tout à fait le contraire, c'est un rachadiste, il est en train d'embrouiller les pistes. Voilà. يا المرخص يا المرخص انا كي عطيت لك لا شونس باش تهضر معايا باش شفت كي جيت تشوفني ترعد يا دينا يا دينو قفش حتى كاسكيطه ديتها قلت لي سوفونير تاعك كي نلبسها درت مام اللايف بالقش تاعي بالتيشيرت ولا كاسكيت تاعي راك عاشق فيا يا اسكلاف تاعي كنت قزب له هنايا وتسب فيه ودرك وليت خاوه خاوه والله ما تعش ما على ماش تحشم 4 سنين حبس واحد يدي مرتو الحبس راجل انا نموت ما نديش مرتي معايا نموت الى عطى لو كان كوني يكتب لي ربي يعطيو لي 20 يقولوا لي نديو مرتك ولا نعطيوك 40 ما نديوش مرتك نقول لهم 40 خير ما تديوهاش هكذا شنو نوري لك الرجل نقرك يا الكلب ايه Voilà. Alors, Khaouti, on passe les ponts sur ça, on s'en fout. C'est juste pour répondre à Marseille, d'ailleurs. Allez, Snack, je t'attends, je ne vais pas dormir. Attends, le kelb, le Marseille. Attends. On va développer aujourd'hui certains sujets très, très importants et sensibles par rapport à l'indépendance de la Kabylie. On va faire monter des gens, des connaisseurs, mais c'est à dire que les gens ne sont pas les gens. Une chauffe, on va avec un ami, un militant, sincère et honnête. Ah oui. Partagez, je suis à la Tkadro, parce que la page, ça y est, elle est morte, il est à 100 personnes, Wakila. Il est bloqué à 100 personnes. Allah a laboré comme les interdictions, les andés, mais ma'alish, le message passe. Ah oui. Ah, ya. لا مازال ودي ريبوندي راه مازال يوجد راه بوتيتر اي ما حنبلهم هاد العباد شوفوا برك لي لايف تاعهم Quand ils font un live, ils parlent du n'importe quoi parce qu'ils n'ont aucun savoir, aucun niveau intellectuel, aucune connaissance sur tous les plans. Un bad, tu as l'audience. Elle a les étoiles, les vues. Je suis dangereux. Kabyle Tikjda. J'ai parlé de quelle femme? Tu me vois, moi, parler des femmes, moi? Moi, la femme pour moi, je la porte sur ma tête. La femme, c'est le pilier de la société à Winneth. Mais il a gnek de karnir, il a été de savoir de ma page, sors de ma page. Sors de ma page. Ne me répète pas les bêtises des petits cons. Moi, j'insulte les femmes, moi. J'ai insulté 3 personnes, chers. Parce qu'ils ont insulté ma mère avant. Ils m'ont dit qu'il y a un chalou.
Bon, je te bloque directement, toi, parce que... Voilà, tu dégages. Va les écouter, va écouter tes frères là-bas avec un bas niveau ou accélère bien. Tout là, حاجه وحده اخرى يا خوتي راهم يقولوا عمرو شي سوب عاشور حنطالي لا يحب يسب سبيتو لي يماه نو درتو لي بيبليكاسيون على يماه او يماه ماشي مرا تسبوها او يدير واش يحب يدير واش يحب سي سون بروبليم مو جو ريسبكت لي زامي وي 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 مي يا دي تريك جو بارطاج با سي توت افي نورمال باسكو جو ريسبكت لي مامون مي C'est à moi de dire à Achour de ne pas parler. Yo, dernièrement, tu as vu ce que tu as dit. Tu as dit, c'est son problème. Ou en tout cas, les publications qui ont été publiées, qui m'ont été l'acteur. Normal pour vous. En tout cas, normal. Mais qui dit que vous êtes en publié, allez, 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 en tout cas, vous êtes راكم كلاب كلاب خير منكم كلاب وما ينبح ساعة يسكت توما تروازو ما سكتوش ايو توما عباد ما تحشموش ما راكم تشوفوا في لي بيبليكاسيون تاعكم ما راكم تشوفوا في لي لايف تاعكم قليل ما درتو على يماه مسكين ويماه ماشي مرا غير يماكم اللي مرا ما وي اه وي هادي هادي فريمون سي حليل ربا حليل وي مي سي او درك يدخلوني انا ما باسكو باسكو لا سيبل هنا والله راه عاشور يدير فيهم واش يحب والله ما على بالهم لا سيبل سي اميروش يا طحان وروا لي لا فيديو تاع عاشور وين طلعت سبيت اون مامون وروا لي لا فيديو تاع عاشور وين هضر على لي مامون بارطاجيتها انا ماشي كيما نتوما انا فاهم وقاري عليكم وراجل عليكم وريو لي الفيديو وهذا يطلع يقول لي بارل با دي مامون كاس توا تلعب على روحك جبدوا لي الفيديو ما جبدوليش لي زونسيان لي زونسيان سي توت افي نورمال جي ريبوندو سي ما مير كي سي في انسولتي غير دخلت القبر بداو يسبوا فيها فوالا جاوبت لي ما يجاوبش علي مهما تي راجل فوالا Elle est occupée, le premier est occupé. D'autres, la semaine dernière, dans un live qui les a vraiment mis dans le chaos, je les ai mis tous dans le chaos avec ce live. J'ai parlé des frontières, soit maritime, terrestre, armée de l'air. Alors, j'ai parlé de ça. L'Algérie, la Kabylie, Winjet. Jet au milieu de l'Algérie. On demande l'indépendance. L'Algérie doit te dire que c'est l'indépendance. On va avec les frontières. C'est son droit, non? Mais il n'y a pas. Les Algériens, ils acceptent, parce que Humadork, ils sont accros, ils sont accros de l'Israël. Les vols israéliens, ils vont circuler sur le sol algérien normal. ها قبلوها هذه شكون يقبلها شكون في قسمطيني يدير لكم يديروا لكم حيط 30 متر في السماء ولا 40 متر وين جوز سكي في لا كابيلي فا دوفونير اون بريزون سيال اوفير فوالا سكي في فرحه مهني بور لا كابيلي شفتوا سكي سي باسي في سي نيوز سيت سيمين شفتوا لي زاكوزاسيون Les accusations, Macron, le pouvoir algérien, comme si que le pouvoir algérien, il a que ça à faire. Et Ashfarhat Mhenni Winijouz. Comment? Le pouvoir algérien, ya Ibadallah, il fait confiance au peuple kabyle. Moi, je suis sur le terrain, je vois tout ce qui se passe. 21 ans d'existence. Mais dès que je t'envoie 100 militants sur le sol national, dernièrement d'ailleurs, lui-même, il l'a dit.
il a dit attention, l'État algérien il prépare des actions vraiment meurtrières en Kabylie pour mettre sur le dos du Mac. Ou ahna, alhamdoulilah, les militants ta'ana, rahom ga'a fil habs. Déjà, les rahom fil habs, ils ne sont pas tous des militants. Et 80% de ceux qui ont par erreur, voilà, ou ils sont en train و في التيران برا ما عندك حتى واحد. انا نقولها نحمل مسؤوليه وراني في التيران، ما رانيش في فرنسا، راني عايش في الجزائر، على بالي سكي سباس. الور مي الله غالب موالفين عايشين في المونسونج، ما عندنا ما نديرو لكم. الله غالب سي كوم سا. اتوندي جو فير مونتي كيلكان دو تريز امبورطون، جوسبر كي فا ريبوند. الو الو الزول في الله، بونسوار، السلام عليكم. السلام عليكم الزول في الاول. يا لا تنمرتك تم قرانت. السلام امك، مرحبا يسك على باج دنا فا كان عدفك ضواليك فا عدفك كان واليك في لا سيتياسيون اكتويل بون افون يا ابري qu'est-ce qu'on doit faire par rapport à ce que... la situation sur quoi d'abord? Sur ces deux mouvements extrémistes qui font tout pour mettre ce pays dans le chaos. Ah d'accord, ok, d'accord. Ouais. Bon, déjà, première des choses, je passe le bonjour à tous les fans mimiques. Merci. À toutes les personnes qui te suivent de près ou de loin. Deuxièmement, Sahal Mouloud Noël. Sahal Mouloud et Kamerouch. Sahal Mouloud et Kagma. Sahal Mouloud et Kubugadar dit Walim. Là, il s'est mec. Pour être franc, il y a mon point de vue sur la situation. En ce qui concerne les deux organisations fantoches, le terroriste et le fasciste, le Rachel Digremac, pour être franc, il dit que le cas est je ne peux pas débattre sur des choses qui n'existent pas. C'est sur un faux débat. Ça me voyez? Oui, exactement. Parce qu'il y a une chose. Il ne suffit pas de mettre un point d'interrogation à une phrase pour qu'elle devienne une question. Exactement. Ça me voyez? Excellent, très bien, à merveille. Il ne suffit pas de mettre un point d'interrogation à une phrase, ça c'est une question à débattre. Non, cousin. Les questions à débattre viennent, mais quand il s'agit d'une tentative d'agression et de porter atteinte à l'intégrité de ton territoire, c'est pas un débat. Mais avec la nouvelle indépendance, je vais débattre. Je ne veux pas débattre. Vraiment. Deuxième déjà. Voilà la situation. Maintenant, de la face là, c'est là où on dit le débat. C'est le truc humain. Mais je suis la vérité. Mais comme أسيقي مدير لوك فوق روح يلا بارابول ما كنتش انا جاز سعد لوك سيستم ابري تو سا سان فيري لو دو موفون اي كي مو فون ري بيسكا كي ماري لا كاميرا كاشي مي كي نو شو سا در ضد تهضر ضد نير فاس لي راك هضر ما اف لي ليميت جيوغرافيك وي اكزاكتلي سي كي يالي دو لو تنفي سي كو quand on décide d'une limite géographique pour un territoire donné, un pays, le territoire n'est pas dicté par la surface, il est dicté par l'étendue culturelle, l'étendue ethnique, c'est moi. Exact. Ouégué, are you legué Brest-Verza? C'est-à-dire, je ne m'ai même pas dit, je ne sais même pas, are you legué là? Il met les frontières selon le découpage administratif après 62. Mmh. Ouais, ouais, d'accord, ouais, je t'écoute. C'est le découpage administratif après 62. D'accord. Mais là, c'est vraiment ahurissant, c'est vraiment plus que bête.
يغرد تصان مدن تشمت يجير مدن تفهمه مين سوى كينيق et en plus de ça moi je saute pour ne pas les maisons de la Canada dans la situation c'est bien c'est qui est kinyak ou alors vous s'aimez à bien arvaïm jèche comme j'ai mis à refaire est-ce qu'il y a une pétition à qui n'est-ce qu'il y a la liste des prix Nobel de la paix est-ce que prix Nobel chinois votre mode de rêve de la Kabylie Exactement, ça c'est un jeu diplomatique, bon, on a compris. Exactement. Ça, c'est un jeu. Ça ne peut pas être un mouvement, parce qu'un mouvement il est porté par des idéaux, par une conception politique assez développée. Et c'est la dernière fois, il va dire une petite émission de CNews, c'est une chaîne qui n'est même pas assez référencée en France, et qu'il y a des gifs sur place, Et qui a répondu ça, sur cette gifle? Et c'est pas le Maroc. Elle est façonnée par la nature. Tu ne peux rien faire, cousin. Mais qui n'est la vérité scientifique comme de nos collègues. Ah oui. Tu ne peux pas. Donc, pour la vérité scientifique, je te défie une chose. À travers le test d'ADN, en zone à qui tu appartiens, les génies. Est-ce que tu es un berbère 100% comme tu le prétends? Est-ce que tu es un kabyle? أخذ من التسلا أتكن لجن أكين لشوك تيز أمبراساج دو سيفيليزاسيون تيز أمبراساج دو كولتور إسي سا لا ريشيس دو لارجيري ليش تيجي وانا دو سي لارجيري بس دو لا ريشيس دو لارجيري سي نيبا سي روسوس هيدروكاربور روسوس سوسور سي سا بوبولاسيون سي سا ريشيس سي لو براساج دو كولتور اكزاكت ليش تيجي سو غادي نمدل بيان سور اتس لوف Oui, bien sûr. Formidable. Je te laisse parler. ماذا يوالي يعني قبرونا كينين وكذا كيف فند الفيل ماذا ويض لي كادر ماذا ويض الساقي لي كادر ماذا ويض سمحيك أنا جستين شتبوك جست بول ماذا ويض الساقي لي مومبر لي مومبر سوا ديزو امبورتون دي ماك qui sont solidaires avec Anwar Malek ou Nahab Znakni, de la Turquie, c'est grave. C'est grave. Et même si je dois regarder ensemble, mais ce n'est pas possible. Et une tsar, il les a traités mille fois de séparatistes. Est-ce que j'y venais, Rachid, un point, tu n'imagines même pas. Rachid,
عماد دمض لي ميليتون يرحم والديك لي ميليتون لي كادر دي رشاد عاد سيكون 90 ولا كوني نزرا شو خمنون 90 لو رشيد سي لو فيس 2.0 سي لا نوفيل فيرسون دو فيس 2.0 فوالا اكزاكتومون جي يا فيس كسني قنديار ارسلني كوستيم فوالا فوالا ورنجح لا راس لي كاش بغانا ننجح او نون دو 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 لا ليبرتي اي دو لا ديموكراسي فوالا نو سليغ مي اكيد سي نورمال لو بوين كومون لو الشيمي نورمالمون كون تو يا زعما كاينين نو كوني صعب الماك لا ديموكراسي لا ريبوبليك نو كوني لي دروب اشو كيبان الرشاد نو باسكو وي افي ان سو بروجي فوالا دو ديتيرور الجيني اشو كيبان الرشاد اكزاكتومون Vous avez le même projet. Et ceux qui financent le Rached et ceux qui financent le MAC vous ont intimé l'ordre de travailler ensemble. Voilà. Bien dit. C'est clair. Ah oui, ils ont reçu la feuille de route de travailler ensemble, il n'y a pas. Ah oui. Tout simplement, vous avez, parce qu'on vous paye, vous devez travailler ensemble. Vous devez unir vos forces pour avoir le même discours de haine, avoir le même discours fasciste pour déstabiliser l'Algérie. Le Canada détruit l'Algérie parce que impossible l'Algérie sera détruite. Impossible. Azul Fela, on a tardé. Je suis jamais fait que d'accord avec qui de salaire avec moi avec plaisir. Comment le voyez? Clair. Tu as compris? Oui, bien sûr. C'est impossible de toucher l'Algérie. Mais c'est parce qu'une skill, c'est à l'Ascar, c'est à l'armée. Oui, c'est vrai que l'Algérie a une armée qui est très très forte et très moderne. Mais avant tout, c'est le film de Nard. À qui nous souffre en France, c'est fait ce Nard? À qui nous souffre en Avel? Non, il y en a des gens qui sont en train de la solidarité en 90, même l'Algérie était dans le chaos, le peuple était solidaire avec son pouvoir. Bien sûr! Oui. Bien sûr, un petit exemple, les incendies de la Kabylie. Ouais. La population indéré, il est zéri. Dans tous les territoires, ils sont dans la Kabylie. Ils ont des bois, ils ont des bois, ils ont des bois, ils ont des bois. Ah oui, on a vu des semi-remorques de partout. Et oui. Ah oui, Et je te pose une question. Il y a des incendies en France. Est-ce que tu as vu en France, avec une puissance économique, puissance militaire, est-ce qu'il y avait un élan de solidarité sociale? Non, rien du tout. Ah non. C'est la prise en charge totale de l'État. Ah oui. يا طيب صح انا كنت نتصاد واش ممكن تشكيله في مالنا مشكله شنو ديروا في سنا فوالا اكزاكتومون اي سا سا في سي سا ما كي لا بيسونس دو لاجيري سي با سي هيدروكاربون سي با سون ارمي سي سون بوبل سي سون بوبل سي فري زرات سي فري دي فرنش مشي بوكر انا ما دوض الصح احبس اه وي ما ديوض الصح ليكزومبل سيتي 63 اوسي سير ميدي بوغ واحد احبس حبسنا نمشي لي مناسي اه وي اون ارتو خاص نخسر معليش نخسر مي اون ار سي لاجيرا فون تو سي الحفيظ محمد والحاج سي سندان ليفريزم اه وي ياسمي يرحم ربي ليفريزم يرحم ربي تولد وي سي دي فري زاجيريا سي دي فري كابيل دي فري كابيل اكزاكتومون وي دي فري كابيل لا كي داش حنا فرحات ما كاينين تريك ديكوباج ادمينستراتيف ارجيريان يو اس سي تان تيريتوار كي اكزيست افو اسي دي فرو قبل تم شفت تاريخ اللي تمورت اسي قولي فوالا والله عزيز شليه قول ربي سعيد باش ميس سعيد تزمر تسلم توك نفس صدق يس انو تيا وين انو فينا ميس بولتماس زاهر ذا حبيبنا يحمل الجيري صوض غسلم ذا حميان يحكي دينا نيكدوت ساول الناس لا فامي ساول الناس فرحاتنا لا سبابة ثموث يمثنا ثموث لو انا نبضو اشو سندي ريبون إني سكن الجدود ريبطو يا راه فوالو اسكو تاكومبري اي لا سلام هذا الى نويض وي الراوي سلام الراوي يضر على الحبس الراوي صغر دي فرنسا الراوي يضر يخدم البويكوت سكولير اي توسكي سونس وي فوالو بيان سور بون نكلو
بوينا كانوا سنا فرنسا ماذا راهو ناقي من داك ممكن كل نتاع نشوك لقزي كلا غالب جا لقزي لي استاذ الشيط طاح تسسه دي نتقن اه وي اه جي قبالي تسسه دي نتقن مي وسنا اسمي سين غوريكي قال لا غير سدي نتقن اكزاكتومون ا مون فرانس دايور كيما ديري شوز تاميروش وي الو وي وي اكسل لما كيقرا كي جما كي يقرا الى الى قرار الريفيروندوم ثم ريفيروندوم لا ليبرتي الى عرفت كنا في اسي دي اس ان جو ريبونس جونتيمون كليرمون لو ريفيروندوم كو تي دوموند الى ايتي في 10 فوا ريزولتا 0% دو فوت لو بريمير ريفيروندوم اسميت سولوس ان بيرسون دو فوتو كابيلي هاك فوتي الدوزيام ريفيروندوم اسميت نيرون دو فيرين غريف دي لونيفرسيتي هاك رحنا ظهرن الدوزيام ريفيروندوم اسميت مني يفو ان غريف جينيرال اون كابيلي بور لي ديتوني دوبينيون بور دي سي سون با دي ديتوني دوبينيون بور ماشي دي سي دي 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 لانكومبور سي دي لانكون على كل حال بوليتيك معليش اش نسمح ربي ان شاء الله دوات فون اسمي شيخ القاعده انا راهي سن سي باز ان بروبليم ولا في وزيه كيفاش ما فهمنا بيان مش نخدم نخدم لا غريف اكن نخدم مش مش نخدم تريسيون سو لو سو لو بوفوار الجيريان ات يا بيرسون كي سيليش غير سي نوني واش ده اش مش من il faut faire des forces pour que chemin les gens dans les rétablir tawner wna kagi انت وانت وصحاب الماك بوينت لو كونتر صحاب الفيروس اللي قال اهلا درا لهم واش نعيش هيا ديك الناس سي برايا سي برايا كيفاش اشك فوا tu appelles il que c'est le contraire c'est le négatif qui joue exactement exactement c'est ça la vérité c'est lui qui veut pas l'accepter c'est son problème il y a ça dans le monde de la cabine j'ai pas le 20 avril il y a 200 sur l'odeur d'un petit militant du MAC rien du tout rien non je lui ai toujours dit il y a un certain quart de France de faire passer la pression la répression du pouvoir et ça où le quart de France il est né et les Algériens et les Kabyles, ils essaient de le faire pour dire est-ce que oui pour le référendum ou pas, oui ou non. Il y a où l'on dit faire. Et même d'ici où l'on dit français, 80 personnes, maximum 100 personnes dans ces marches. Alors, tu ça y est, t'as échoué. Ton combat, il est mort, il est mort. Laisse les Kabyles tranquilles. On doit soutenir le oui. Droit d'opinion. ادفون كل يوم ندي غلسه خميس نروح نباريرور ادفون ان شاء الله كل يوم ندي غلسه خميس حتى يكفى لا ما تسالي راك ما كي تسالي وتوزرق روك هذه فكك مثلا لا ان شاء الله ويجي ويجي ان شاء الله ويجي ادفون يفو ابروند لا لوسون اون فوا بور توت سلير و اكزاكتومون اكزاكت ادفون ان شاء الله ما كي اي نيفوني لي ويجي زعما فنا دورا نسافريل ما كي تسمى اخر اسم السيجما ماشي نيك اسم سلاسلاش نينو وليك تحمل اللقام ولا الجماع فوالا ماشي وليك تحمل انت مسلايك الجماعية وين الحبس الجماعية غن ماشي الجماعية ما كيدا نعم ناك الجماعية وين الحبس الجماعية غن الجماعية جني ما تسلو ماشي الجماعية ها وي احقر برونا خاصك احقر برونا جو ليش تيرميني سون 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 بيتي نورمال ماذا قال عيوني يغلظ مع لكن ماذا قال عيوني يغلظ معليش طش راس لا زيد لي Exactement. Contactez les services compétents algériens, l'un dans tous les pays, normalement du monde, le zéro tchakarara. Voilà, c'est comme ça. Bien sûr, c'est mortique. Non seulement le zéro tchakarara, non seulement c'est mortique, mais veillez, il dit, veillez. C'est mortique, mais j'ai dans un entour. C'est mortique, tout l'argile. Exactement. Ou harsari, mais mifkiz, c'est Eh oui. Si tu as toute l'agilité, toute l'agilité t'appartient, toutes les richesses nous appartiennent.
C'est ça le. Mais oui, Guy, ça veut dire. Mais parce que tu commences que ce projet de division, c'est pas d'indépendance de division, c'est dicté ailleurs. Voilà. Projet tient debout. Du moment que même ses amis du combat des années 80, il n'y a personne à ses côtés. Normalement, c'est un projet. Il est plus compétent. Je ne cite pas les noms. Les intellectuels, c'est à la cabine. Il est plus compétent. Le coin de le projet de ça, le coin c'est une lumière pour la cabine. Elle donne le coin. Chacun les écrivains, chacun les cadres politiques, elle donne le coin. Mais non, Zaran, أنا دانو يكسير مثلا سلاق جو يسير في السر الأول فاش غادي يسير اه وي اكزاكتومون على دنا انا باسكو انا باسكو شي تولي ريبون انا انتيري انتيري انا انتيري سي كابيل اون سوميتي كابيل مي سي سي لي ريبونس اي يو دوني دو لامبورطونس وي وي نعم فاش كي كي ناس قال لنا ناري دي سميز اميرون لا قدر يقدر مي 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 هضر اللي تشتاقي جو سي مون فرير ولا داك اللي باسكو انا باسكو سي نو اخي لا كوتا parlons de choses sérieuses, s'il te plaît, ça c'est pas un débat, ça c'est pas un sujet. Ben c'est vrai, tu voudrais être bien parce que Farhi la parabole, vous êtes doué pour faire la parabole, ça c'est dit, l'oxyde mag, ça c'est dit, au moins ça c'est dit, en plus ça fait longtemps pour avoir un rapport zoologique, adam, c'est les animaux. Voilà. اوكي يا مفرد تنميرتك زم قرانت ميسي السلام عليكم تنمير بون كونت انيس خدمة ذي الحاجة قرزن ما سوال ما سلاف وجراق لغزا تنميرتك زم قرانت يا مفرد تنميرتك زم قرانت جاك تنميرتك ميسي بوكو في لما جاون لهنا جاك لهنا ولك ياسنك هاوي هلا سوالا ما يتمثل البطل اخدم من دقنا ها ثان ترى السينيال ما يقزم اللايف ها ثان او ذا C'est juste pour quelques secondes, une fois que le live est en train de se mettre à la chaîne, Inch'Allah, il y a des gens qui ont été en train de se mettre à la chaîne. Il y a je suis obligé de le combattre. Un des gens qui ont été en train de se mettre Et pourtant, j'ai toujours été honnête et correct avec tout le monde. Je suis un élément gênant. D'accord, je vais rester un élément gênant durant toute ma vie. Mais Moussa Rabrat, c'est un émergé. Voilà. Merci à vous. Coupé live direct, il saute live. Après, il y a un chaleur. L'audience, elle est au minimum. Voilà. Un Kébelkan de YouTube. Abonnez-vous sur ma chaîne YouTube, c'est beaucoup mieux, c'est une YouTube pour les Habsara. Mazal Adine les live. Vous aurez une surprise lundi, lundi soir. Ma fou kazik, hein. Ma fou kazik, à l'ondre-khadma. À l'ondre-khadma, juste un petit morceau. À Tchoualim, les nouveaux clips. Des digdig, des lak. Lundi, à l'ondre-khadma, quelques passages avant la diffusion sur. Les plateformes et sur les chaînes algériennes en général. سن مرسنون سلام عاون نظام غاز سير قلالي اتمثل نهاي قبانا دالي نتين استواليم ما تشوف غيغارا ما اولاش اولاش ينغاي السينيال جاكا كي خطر
Cela met quoi encore le signal, c'est la page qui va disparaître définitivement, c'est la décision de Facebook, c'est pas la mienne. Alors, Hakan, c'est la tendance, je crois que c'est toutes les interdictions, au moins, je ne perds pas ma page Facebook. Salmer, c'est le mot de la page, c'est le mot de la page, c'est le mot de la page, c'est le mot de la page.